سلام علیکم آقای مختار خوب بخیر جان تجار. السلام علیکم دوستا کسا امروز کسا کدنزی کنند والا کسا که از پیش کوم وراست کنجگز امروز کسا باز یک برنامه بسیار عرصه بعد جور کردی دیگه بوری تو خنی تا کجا را مرسی انشالله تا آخری برنامه را کسا کنجگز مو باشین دیگه باید. آقای نبی چاله والی آقای نبی خوبی بخیر جانشم جور تبتا خوبه خیر خیرتین صبح شما بخیر باش یارم آقای قربان میگه با یک کس جرمانه کیه میشم که اخیر اندامات با آقای نبی است که اخیر بوم ده دیگه نه جرمانه که اصل رمضان خو باز دویم که است ایه سیش توی ایه هر چی تلفن کنی بالت نه بابا چه تا دور گوست سیم شما بگی فاش سکین تار ما تا نه منی 4 نفر فاس سکین میشه نه فاش سکین تار میشه او 6 نفر باشه فاس توی نه دیشب که است که تلفن کردم که رئیس نه مگه تازه خواب بالش من در فون است تو نه با جرمانه چند بجا گفتی ما اردیم مست که گفتی ما مش بیلاف بجا بیلاف آف نه ما 6 نیم بجم ده بایی دا کماس مو پیشخانی قربان بدی دیگه خوب بوری بخیر بوری کسی سی برتا جار مرسی یعنی آقای نجفی تازه قدم ملاو شده خوبی بخیر جان تجاره شکر سر خوبی جان تجاره بخیر شکر بری بیا بری دیگه پیش خبرتی شو خبرم تو ول چی خبر نه بیا بری هر چیز برابره دیگه همون قصد خوراک است که تمام مر بس کنه خوراک نشو خبرم تو مرسته خدا صد شو بل خدا از طالب بودم که نیه نفر کوبر خبر اردیش مرکز کی او منجی هر چی بود یک جای مخلص لا ولا مش راسینا بس شو مر خبرت خیر برکن دیگه جمعه دیگه جمعه دیگه جمعه ما گروه نه برای از خاص پیش راست میگه دیگه خب رفتیم دیگه باز او میگه چه خزیات شده خوب است کوش خیر دیگه خدا حافظ شم دیگه برای از رب دینا کومه گروه کارش مرلاکه نه لایف میواده یلدان اکاونت واس کده یک آنی کاون ده یلدان اکاونت یا شما مطلب غلط بتا دیگه شما دیگه های دیگه شما گفته دیگه او یک آدم نمیگه خبرگه سوپ کم کیل است یلدان اکاونت چی من خراب رسیدین آقا قربان آقا رمضان چطوری قدمندگی پرسانه آقای عبدالحمید برار مندگی دیگه بسیار زیاد مندگی داره از این خاطر مندگی داره که بایی کویا خوب کنار جمعه ماه تقریبا 4-5 ماه شده که کنم دیدیم نه این برنامه رو جور کرده که بزرگ اندوالا کس آقای قربان و آقای نبی است مطلب ور تو خنیم چای رو گوش منیم شیله کوتال کنی باز ناشتا رو میچ کرده باز مور سر طرف پیش تو برنامه تا کجا میرسه یار رمضان تو چرا نبیر نگفتی که همین جاگه انتظار کو این خوب جای بوده که ناشتا میکردی یار این تو چی بهترین جای است برای ناشتا کدو کجا شد یه نه جای علی نه دیگه آقای قربان نبیر کجا کردین یار او خدا پیشه پاسه گم خاصه آواز دادی فایده میده آواز میده معلوم نه
رمضان نبیر پیدا نتانیسین؟ یا خدا بجای تالیخ آواز نمایه. آواز بدی نگویشم. او فارسی نمیفهمم، پشتو بگی. یار پیشنهاد خون کی نوروز خنده بود نه خون ذکر رفته بود کی. ها. کاری کنید تمام بود. کجا بودی؟ نه نبی ما پیدا شد. این گم شده بود. آوازات ما دید فتوح نمات. خدا واپس دادو لگه تو می نشد. بوش کدوم می کنه سیتیم زد بودی. سیتیم زده. سیتیار زدم بودشون. ما روش نکردی تو را. بوش کدوم شما را. یاره. خبر داره؟ آواز نبی بکردی. آواز دادم من. نه آواز مو میاد. نه آواز شما نمیاد. اوه زبده دیج مو شاید ولی درفتای. نه بابا ما خزنجیر. کلگاه نماینی. دیگه خیر کم چای ده. چای ما خود قصدی پاشید ما را. نه آقای نبی دیگه چاینک در پیش است. اصلا بیت دیگه نه. چاینک بود تو خوب. والله انا قسم بالله بود قلت يا چای چی رقم بود. یار ما من لا ده جا میشنی. پی کم پیشنی. سایه. باش آقای. ما تای دو آتیش دادم خدا ما جلدی خدا تو روز نمیده. چیزی داد ما شدید اشاره کردم و دیگه به اون مای بیسن مای چند دیگه طرف میشد اوه شاید باید دیدیم که بایی ما چای را ایش باش دیگه. بالا تونم که نیه بایی شارت بیا. یک میگیره. آقای نبی چای شده دیگه. نه زبردست. اب کوبا موبایل خود برکن بایی برو برین. این آقای نبی میگه ماشاءالله چای رو تیار کرد. آجا دوباره دم دادو نیه دیگه بله چیزا بخیر بید موزه لذت دم بخوره. چای سیاه دوباره گای وقت بله آتیش نگی. اشاره برادرها کسا بایی جای دوستا خالی هم نه که بایی کسایی که نم ده رضا جان خو بایی آقای نبی گیر کده بود اون خانه شیم باز مهمانی داشت همزن نتونید شاید دیگه برنامه کسا دیگه جمعه خنجگی مبایه دیگه آجی کسا ما زیاد رفتک ورم خبر میکنی خوب بود لیکن زیاد رفت خیر دیگه جمعه انشالله کسا باز دان را مو برنامه جور کده آقای نبی دیگه تیار برنامه جور کن بله موتورسیکل بایک کسا بور سنجاوی یک شاو باز مم یاره این سیاسی ها بلیزی چیه؟ دود مو باش یک شاو مم باز اینجی صحیح بوی بیندخت تو نه او تمام واقعا سرخ نشد باز ما تو بایی این تکانی باز اون دوچار یک معلوم شونه نه چه معلوم شونه که بایی دوچار کسا بایی نباشه نه باز موری بخیر کده نفرش خزیار شد زو خوب است تا چه شاید رضا فارغ شونه باز موری بخیر سنجاوی موری پیش قوماگو پیش قوما موری باید موجه که شاو موجه بومنی که میمان ناشنی قوما اونجا کیه؟ نوان بالای زی قربان است موجه بونیمت خوب
Şöyle kimseleri. Bana gel. Bir de dan degze do. Bayır nana gay kurban. Ya agay nabi ko orada bir şey mi? Ne? Ne bagayır mı zamana orada mı maskar mazak mı? Neyir mana vurdum diye. Fat kotuk neyir. Hayır var ya. Koy. Zaten anlatıyor. Aydınlan diye kontayı. Hava sen anlayacağız. Mayliye kotala vurdum. Kam böyle zaman ki. Ahmet Musa çalmış ya. Kam iş yok. Ahmet Musa masraf. Yok başa mı ne olacak? Bismillah yani. Şair bayro gay amin. Ama şaymayırım şu nana şurukin. Ne olmuş şey ya ki bir şey. Bagayır sumanan da gülür mü ne? Tutay kuru lazım ya o şey gani. Yani mağaz miymiş ya? Hani ya Senin bir şey bir şey lafın bunu. Tu maza kucamış şimdi. Yeminmiş ya. Bismillahirrahmanirrahim. Bayro şair gay amin bayro. Tira çayda iyice coşmuş mu? Ya ne kesin kaç çıkartıp günah kadar. Bir şey oldu ha. Baş yok çakça. Basa. Sabır. Başınız bundan mı kapıldı? Na kadina? Nazna kadina? Ora mi çekişti. Göz mu? Asfalttan susuz kazan kazan.
آه Acaba de fazer push back. Ya Ali vadan. Ya Ali vadan. وخير كنا نقول ولا مسك الفايز عام شهر يا غير قربان يا خمره چای خوردی ماشترين شريان مو قوم كده يا قوم كده آه سبزرين انت شباب افشار بوي كزمو موري خبوري زور باش ولا مجا كذبك ما نان تقدر تمنى نان شاست دي خدمه كم فنجاب جم كله نقدر تيجي ستار وصلنا كنا انا راي كده من دي السلام عليكم شوال خير هك خوب جان هستم جور بخیر بخیر. جانش بجوره خير خير تناشتی خير هريت خواهش بخیر نام مایا رفقا مردم كنت ما كم وقت ما يندي خبرني كوبايه صحیح جور باشی بری خزمو بری زور باش خدا حافظ شما خدا حافظ بخير عمره يا خدا حافظ نان مزه زور بخير باش گفتم این آره گفت ما يندي خلاص वो तो सुर बराबर कदा यार ये खाया मी آن ايش يبدو لي من جاي तो आवाज नहीं बनी वो भाई अमरजान का सब्जी तो दूध बाजार में चाहिए बाद में पीछे में गया और गोज़ा दे मकान गोबरा दे कम शब्द पीछे गोज़ा दे बाद में बाइक मोरा मौसम होता یعنی بالاخره کسته ما در ټیکانه رسیدی ای خدا خو آقای نبی هر کس که مرد نورده چی کار کنه؟ वो दिया भले बाजरी खाओ खाना भले बाजरी خو کی نورده ایر بگی يا تمام یک ما نوردم نه भले बाजरी दिख जाए نه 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 ما قد رمضان نردیم یک جای کسته रास में शायद रमजान के लिए اگر ما نمو بود میاردو کسته چای ما را تانا خورده دک او भाई آن ما هم سوچ kad mag yar nash ne 1 kilo انا ما عندي بجاك واكد راسم وانو نونجی gul kish بری ما تر نشان میدم لا هو بيداني ورا ها لا فدا كوتلا مي لا قدر یه چیزا فيديو انا ما شاید از قسم زي ویدیو منم دارم یه جلیت که سلام ما o taraf rafım şeyler o tarafım çay geçtim. Tamam da sen ki pur kaşı dudana. Şey kavuk. Dudana var. سيسينا ولا ما Na na kavuk budak. او انت ترجع سوق من دي بكم من فورات تمر بس بين خو المركب ده كده انا مش راضي بسقوش كده كم شوف ما يجي هذا المركب بتاعك كامله بسقوش هذا الشيء yardım et yardım et katastrofu tabii Ya dur ne? katastrofu da yardım et ne peş ha ha bir de böyle bir durdu
اینا پیاز ما سرخ کنی دیگه. باز از بعد دیگه گوشت مینداختی. Dar nasıl? Şey de. Dar falan. Şöyle mi? Şey bana. nasıl? Bir sene kadar. Mungkin ban kuliah tu amat. Dari bulan Facebook. Tomater tayar edin. Bak. Tamam dolmayış. Hayır hayır. Bursun ne diye. Vapas roğana çıkacak şapas kendi. Vapas mı? Hiç. Tomater işte. Neyi vermek? Tomater ama daktar şu denedi tomater surf kada. Kimara vapas. Bin daktar ne era? Sir adrak. O sir bin dak zarur ho. لا ولا لا لا Bıraksana. كمباز Ha. كمباز سير بورك ما تنسى ما Haber geçsin içinden gelmeyin dakik. Amzu kaddis. Hı. Hadi bakın. بس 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 يعني دي قاشوره بالك هيك ترى بلا سرفوش ليه بلا اول بلا اول هيك ترى خلاص Masat orada mı? Dedi bana ne? Abdülhamid bir şamı jaxo jay bajay Gel. Bismillahirrahmanirrahim. Dedi ben mi bana ya? Ha? Vakit bir dilim. Can. Ya mutlak şunu böyle mutlu yaşlı da. Badadat gidelim kullanmadı ya. Maram meçayı آقای نبی چطور بود امروز برنامه؟ مزاکت ایوان. خب مزاکت باید. آقای قربان شما چطور بود بسیار برنامه؟ بهترین بود. بسیار دیر بعدم آمده بودی. والله زیاد نزاکت. جای دوستا خالی. 4-5 ماه بعدم دید. آقای عبدالمید برار چطوری؟ بسیار مزاکت. خب مطلب هم بال شده شه کم ذره برز ما کم ذره چیز بودک نه. بسیار دیر بعد آمده. دیر بعدم ده. نه که دیگه ماشاءالله بهترین شد. خداحافظ. بینندگان عزیز کسا امروزنا برنامه از ما کسا دمی انجیردره ابشار کسا علمی اختتام پذیر میشه تا آینده برنامه کسا نو ویدیو کسا کنجگی شما در خدمت شما حاضر میشه. خدا حافظ و ناصر و تمام شیم. آره نینجی بگید. در روشنایی امی سبزا جایی باید. گرمی دیگه.